فون ون ناو کہ دوبک ینسا واسن کا حرام غلط قسم بچی کیت مستل کیا واسہ دوبک یاس اس کی سوریم کوڑ جامس کچم یش کشیر ہند واقع امریکہ کشن یہ کیت پی میسج دا معاملہ پیش میا ون یہ یاس اصل اس اک شخص تمس اس کوڑے یوت گنتی جا اس کوڑ پر جا اس کوڑ پر جا اس بیا کوڑ ون اس تمس تمہ کی مگو زن لڑکہ چھ اسنی تمنا سدی بی مستر کوڑے اسن سس پراڈن اسن مگس نیچو زون مگر خدا سن کر تمہ جائے بھی لڑکی کیا جائے لڑکی تم کیا سوچمت تو تمہیں اس لڑکی پن کور وجم پھمبس چور چور نمس تھون کت کوچس مز اردو والے ون نا ہے بانس نہ بجے بانسری یل بانسری روز تو بانسری کت بناو یعنی امی ون مے ترے کافی تو چور چور بھی کیا کر اور بہت والک تر نکھ یم سے مے بار نوز باللہ من ذالک گوس بہت یہودی تو نسارا سنس کت ون کی ون کمس قاشرس کلم ولس مسلمان سنس گو نوبت وز ات پہ نوبت وز ات پہ یہ گو اک قسم قتل کرن گو نا گئی نا پن زند بچی نمن یہ تون کت کوچس مز یہ وچ تو امس یہ سنگ دل کوتا آس حالانکہ اچھا پتہ کی یقین ما رود کی نت کور سے رحمت کیا کتابن مس لکھت لڑکا تو نعمت ہے لڑکا تو ہاں اور لڑکی رحمت ہے اور نعمت ہے رحمت اس مقابل کرت کی کہ نعمت چک حصہ سن تن حدیث مبارک اس مجھ بشارت یمس خاتون یمس مردس تر کوڑ اسن کس تیم واج تم نک تعلیم تربیت کر نک اور تم گئی خدا سوال فرمکہ صحابہ تو اچھا معلوم تم کیا کر تم مردن اسنا معلوم کہ کیا کرن فرموک جہنم کس نارس دتن ٹھور پانس درمیان اتھ کٹ ٹھوری نہ کن جائے دن یعنی امک مانے گو کہ ام کر ستیز بڑ کام گویا جہنم اس تا امس درمیان بنیو دیوار کیا ظاہری یوت نہیں کیا مثلا لڑکس جوان تو خوش چکسن سہری لڑکیس جوان تو واری آسن نو خوش گسن کی ہن حدیث پاک اس منسو سا خاتون سا چھ مبارک یمس گوڈنگ بچ لڑکی آس گوڈنگ بچ امک مانے گو یتھ گوڈنک بچہ آ مردس تہ گھن تمنا خاندار گھس آن تمنا کہ گوڈنک بچہ گھس آن اس کس لڑکی کور گھس آن وجہ ام موجوب کہ امس خاتون فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مبارک زن کیا تو وہ کس گوبی یہ سا یہ کور پریت کان انسان دپ مے گھس کور زین تیل گوڈن زنان مجھ دپ مے گھس کور زین کیا جی اس بشارت فرمو بہت گھس تر مز شامل گھس اس